زبر زیر پیش کو حرکات کہتے ہیں۔ دو زبر دو زیر دو پیش کو تنوین کہتے ہیں۔ الف زبر آ، الف زیر ای، الف پیش او، با زبر با، با زیر بی، با پیش بو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو، سا زبر سا، سا زیر سی، سا پیش سو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، حا زبر حا، حا زیر حی، حا پیش حو، خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، دال زبر دا، دال زیر دی، دال پیش دو۔